عبد تاريخ زمناوي موسيقى إرترا وحدات دمصاوያን يوم كم تسفا ميكائيل أسمروم طانيقو نبزحات ولدتات زلزناقعو بدرفتاتهم زسدستو ويقع زحقسو كاب قلبي حزبي زيحسس سم زقدفون طانيقو نعمتات عب حزبي زلو فقرنا خبروتن بلوص خوينو زصنحه ناي مدرخ نغسيو طانيقو اب إرترا تولد زعبيه خوينو ገና ኣብ ንእስነት ወቢሉ እዩ ናይ ሙዚቃ ደርፍ እንደሌትን ተራዩ ኣብቲ ብልዑል ናይ ደርፍ ወልፊ ዝዓበየሉ እዋን ብፍላይ ኣብ ከባቢኡ ዝነበሩ ናይ ሙዚቃ ባህልታት ናይ ሽዑ ውርያት ድምጻውያን ኣዝዮም ጸልዮም ሞዮም ንእስነቱ ኣብ ከቢድ ናይ ቃልስን ወጥርን እዋን ዝነበረ እኳ እንተኾነ ጣኒቆ ግን ንሙዚቃ ከም ቀንዲ መግለጽ ስምዒት ፍቕሩን ገይሩ እዩ ሕዝቡ ዝቕመጥ ዝነይሩ ብፍላይ ጣኒቆ ኣብ መድረኽ ሙዚቃ ኤርትራ ኣብ ዝኣትወሉ እዋን بفولي ناي درفي ستايل زي بمالتو عمق بزبالة دمسون بزلعالة ناي مدرخ من قسقاسون دما بو نبو ناي بزحات تعذبتي أقالبو سحبو نيريو زمنا وقراربا مسبهالاو مالتو مقرت بموهاد بفلاي أبناي فقري هوت المحبرة وقدات نزاتو كور درفتات بمقراب يفلت طانيقو بزحات النوح وان زدرفون كساب حجي أب مرعاب علاتن ريدوتاتن زدقاقو من درفتات قالو يوم قال كابتون بتعم زفتو درفتات خا ناي فقر درفتاتو نمن سمعيت فقري بزل على درجاز قلتو سماعي كيسل كي زدقاقو مم دمستات ناي بهالن وايلان درفتاتو نمدرخ زنكتكتو نسب زسكتون زتنزون ناي قويلا زي ماتاتو يوم بفلاي طانيقو ناي بحتي هوتو كاب ناي مدرخ هوتو بتزامادي بمستيرن بهود منقدن كحزو زميرت ناي سدرون حدارن خونتات حدارن سبيتون طانيقو بناي حدار هوتو زتعسره نسدرو عابي فقرنا خبرتن زلوو سدرابيت زت عايشه هبوب سنت ببنيايو دقو ابوشت سدرو ندقو بصبوق سنه مغبار اب معباين ولدو سنه رأيا اب ملاش عابي غده زلوو ابويو أبو ينبر طانيقو ننوحوان أب إرترا أسمرا كمون أب استفلالو ناي سدتن وصا هاجراتن كم أوروبا أمريكا بمملاس لهزبو كألن سنة بابو كقصلن صنيحيو طانيقو بمخنيات اتي نعمتات زبر كتلم درفتات أب دغفتون أفكرتي سنة باب إرتران فولي بوتا يزلو تعنا وخنتاتو بفلاي دما كاب زخونه يخون عدمه وي ناي هيوت غودناتات أب استفلالي وانات نايتعنا بدهوتات وي وريتات دما كوصي يخليو انتخونقم حزبنا فكرتون كل غزي بسناي مدلاي بصلوتن يحاسبو يوم أب استفلالي وان زوصو نايتعنا وريتات بفهم مالتو بمكتتال أفكرتو فتوتهم دغفمون بسوشال ميديا كغلصلو يسمعيوم مخنياتو طانيقو تعنا يصقبنيو مخنياتو غنا كل عدموسي زارغه بحمام يبلو مزيتا تاسير دما دمصاوي طانيقو تسفا ميكائيل ما يقريتا دمصاوي طانيقو مالتو بفولي ناي درفي دمصي تراي كونسي ناي حدا ولدو ناي حاغوس ناي فقرن ناي مدرخ زخرتات اكاليو درفتاتو لمون تخنا ناي حيالو فقرت موسيقى دمصي خوينوم دما يقتللو بزعبا مالتيو طانيقو ابوشت نوح ناي سنه طبب غعزو بعسرتات تقطرو كاب 30 كسب 50 لعل زخون درفتات زبسليو قليم درفتاتو ابناي استوديو ألبومات مالت سينجل ألبوم زتأكبون تخنو قليم دما ابستفلاليو ناي مدرخ بعلات زقربهم حبوبات ناي قويلان بحلتات درفتات يوم بحلفي ناي فقر درفتات فلاي أب مجمرتها وعزو درفهم نسمعت فقري بزل على زي ما نكتمن زقلت درفتات ناي بهالن قويلان درفتات أب استفلاليو ناي مرعن بعلاتن مدرخات زقربهم نتعذابي زنكتكتو ناي قولا زي ما تاتو ببزحي أب قلب حزبي زصرفو يوم بفلاي بزعبا فاينانساوي قطباو كنتات ناي سنت ببنيا كزارب نكلو مزراب نصر مردأتا زلو الخي منن مخنياتو أبوغن هابتي ويكا فاينانس طانيقو بناي مليونر وي بتعم هابتام زبها درجة زي كونس بقبو برهاتون بسنة بابون زنبر مأخلاي زترقاق نابران زمرح سنة بابنيايو أبي إرتران بلمدي ناب مورا أفريكا سنة باب دمصاوان بدر فتراي عابي ناي جنزب هابتي مقبات ما مقا ويكا مقبات كبيديو اتي زعابي هابتو جنسو زعكوبو زعابي هابتي سباو فقرنا خبروتنيو أبوشتا هاجرن أبسدتن زل إرتراوي نطانيقو كم هبوب تحوتن فتون دمصاو غيريو زريو
ናይ ሕዝና ብሩኡ ብፍላይ ካብ ናይ መድረኽ ረብሻን ወጥርን ወፂኡ ምስ ስድርኡ ብህዱእ ሰላምን ብኽብርን ህይወቱ ይመርሓሉ ማለት እዩ ብፍላይ ድማ ኣብዚ ብዛዕባ ዝለዓለ ናይ መጀመርያ መበገሱ ቀንዲ መንበሪኡን ተመስገን ገብረስላሴ ጣኒቆ ማለት እዩ መብዛሕትኡ ህይወቱ ናይ ስነ ጥበብ ስራሕቱን ኣብ ኤርትራ ብፍላይ ኣብ ከተማ ኣስመራ እዩ ዝሕልፎን ዝነብር ናይ ስራሕን መድረኽን ምንቅስቃስ ክህሉ ከሎ ከም ዝኾነ ህዝቡ ድምፃዊ ንዝተፈላለዩ ናይ ሙዚቃ መድረኻት ናይ ደገፍቲ ኮንሰርታት በዓላትን ናብ ዝተፈላለዩ ናይ ኣውሮጳን ማእኸላይ ምብራቕ ሃገራትን ከምኡውን ኣብ ጉረባብቲ ሃገራት ብግዚያውነት ድማ ይጓዓዝ እዩ ስለዚ እዚ ውሪ ድምፃዊ ድማ ኣብዚ ሕዚ ሰዓት ድማ ጣኒቆ ማለት እዩ ኣብ ታሪኽ ዘመናዊ ሙዚቃ ኤርትራ ውሕዳት ድምፃውያን እዮም ከም ጣኒቆ ማለት እዩ ንብዙሓት ወለድታት ዘዘናግዑ ብደርፍታቶም ዘሐጉሱ ኣብ ቀልቢ ህዝቢ ዘይሃስስ ስም ዝገደፉ ጣኒቆ ንዓመታት ኣብ ህዝቢ ዘለዎ ፍቕርና ኸብረቱን ሙሉፅ ኮይኑ ዝጸንሐ ናይ መድረኽ ንጉስ እዩ ጣኒቆ ኣብ ኤርትራ ተወሊዱ እዩ ዝዓበዩ ገና ኣብ ንእስነቱ ኣቢሉ ናይ ሙዚቃ ደርፍን ድሌታቱ ተራዩ ኣብቲ ብልዑል ደርፊ ወልፊ ዝዓበየሉ እዋን ብፍላይ ኣብ ከባቢኡ ዝነብሩ ናይ ሙዚቃ ባህልን ናይ ሽዑርያት ድምፃውያን እዮም ጸልዮም ወይ ይበሃሉ ስለዚ ጣኒቆ ብፍላይ ድማ ገለገለሳት ነዚ ሕዚ ዝሪእዎ ዘለዎ ምስሊ ክሪኢ እንከሉ ናይ ማን ጣኒቆ ዲዚ ይብሉ ወረ ገለገለ ደቂ ኣንስትዮሲ ነቲ ኣነ ሰብኣየ ነቲ ኣነ በዓል ገዛዩ ኣነ ፎቶየ ኣነ ፍቅሮየ እንብሎ ነበርና ጣኒቆስ ኣሪጉዶ ወላሲ ብሕማም እዩ ኢሎም ድማ ኣብቲ ሕዚ ወፅ ዘሎ ፎቶ ድማ ሓሳቦም ክህቡን ክህባን ይረኣይ ኣለዋ እዚ ኣብ ስክሪን እንዕዘቦ ዘለና ግን እቲ ውሪ ድምፃዊ ጣኒቆ እዩ ማለት እዩ ናይ ሕክምና ወይ ከዓ ናይ ጥዕናው ፀገም ኣዝዩ ክንዲ ዝበሃል ይውልን ምክንያቱ ድማ ገለገለ ሰባት ኣብ ሕማምና ኣብ ቃንዛን ዝነብር ይብልዎ ገለገለ ከዓ ጥዕና ይፀገብን ወላ እኳ እንተበልዎ ይኹን እምበር ጣኒቆ በቲ ዘለዎ ብሕቱ ዝኾነ ህይወትና ብራን ድማ ህይወቱ ዝደፍእ ዘሎ እዩ ገለ ካብቶም ተፈቀርቲ ኤርትራውያን ድምፃውያን ሓደ ድማ ጣኒቆ ነዚ ካሎም ኣብ ኬንያ ካምፓላ ማለት እዩ ተደልዩ ዝተረኸበ ቀሬታ ኣብ ዩጋንዳ ማለት እዩ እዚ ከዓ ምስቶም ደገፍቱን ኣፍቀርቱን ደልዮም ካብቲ ዘለዎ ቦታ ብምምፃእ ድማ ናይ ህዝቢ ፍቕሪ ህዝቢ ክንደይ ዝኣክል ከም ዝፈትዎ ህዝቢ ክንደይ ዝኣክል ከም ዘፍቅሮ ንምግላጽ ድማ ካብቲ ዘለዎ ቦታ ናብኡ ክእትዎ ዝኻሉ ኣብዚ ሕዚ ሰዓት ድማ ብዙሓት ሰባት ስለ ዝረኣይዎ ድማ ሓጎሶም ፍቕሮም እናገለጹ እዮም ምክንያቱ ዘይሃስስ ዝኽሪ ዘይጠፍእ ዛንታ ዘይሃስስ ሙዚቃታቱን ድማ ንሓንሳብን ንሓዋርን ስለ ዝገደፈልና ንሱ እውን ሕዚ ብዘለዎ ጽቡቕ እዩ መልክዕ እዩ ስድሩን ናብሩን ደቁን ብስርዓት ዝኣሊ ካብ ናይ ሙዚቃ ኣታውታት ጥራሕ ዘይኾነሲ ንደቁ ብኸመይን ብምንታይን ከመርን ከነበረን ስለ ዘለዎ ዝፈልጥ ካብቲ በለካ ለኻዕካ ዘሎ ሕዚ ወፂኡ ድማ ጸጥ ብዘለ ኩነታት ድምፁ ኣጥፊ ድማ ንደቁ ንስድሩ ብስነ ስራሕ ዝመርሕ ኣላይ ስድራ እዩ ጣኒቆ ንሎሚ ብዛዕባ ጣኒቆ ሕዝናኩም ዝመጻና ዚሞ ስለ ዝተኸታተልኩም ከዓ ካብ ልበይ ነመስግን ምድላውና እንድሕር ጠቃሚ ኮይኑ ረኺብኩም ከዓ ሰብስክራይብ ብምግባር ንዓናቡን ኣበረታቱና ነመስግን